آخرین خبرهای تاجیکستان و جهان در برنامه اخباری آزادی. سلام بینندگان عزیز، من زرنگزی نوروزشاه و امروز 1 مارت در برنامه این موضوع را به بررسی میگیریم. نگرانی فعالان از بسته‌شوی یکی از کمترین سازمان‌هایی که در تاجیکستان از حقوق آدمان حمایت می‌کرد. تشکیلات‌های جمعیتی که فعالیت رایگان برای با مصلحت‌های مشورت‌های حقوقی تامین کردن اهالی فعالیت می‌برند زیادتر شود. روسیه از سازشنامه اسلحه استراتژی نیو استارت بیرون شد. ولادیمیر پوتین شرکت کشورش در این پیمان را بی‌معنی می‌داند. نیم پیکره گم شده شاعر سیدعلی ولیزاده را بعد چند سال در استخوان یک پیکره‌ساز در کولوب پیدا کردند، ولی با چهره خراب. چخل بگیم خیلی زدگی خیلی یک گوشش نبود. ولی شروع میکنیم از قضیه ناپدید شدن عبدالله شمس‌الدین. از زمان غیب زدن عبدالله پسر شمس‌الدین سعیدوف نماینده حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی از آلمان تخمینا 6 هفته گذشت. پیوندانش میگویند بعد صدور حکم اخراج او از آلمان به ترکیه و از فرودگاه استانبول به دوشنبه برده شده است، ولی تاکنون در کجا بودنش معلوم نیست. همکاری ما میرزانبی خالقزاد موضوع را پیگیری داشت و حالا از او میپرسیم که در این باره چی خبری نو دارد. میرزانبی؟ بله، چیز نو این است که همسر عبدالله شمس‌الدین از مقامات تاجیکستان از جمله از رئیس کمیته دولتی امنیت ملی، دادستانی کل و وزیر کارهای داخلی رسما خواست است جای نگهداری او را بگویند. سمیه پیرووا یعنی همین همسر عبدالله باور دارد با نظرداشت آنکه بعضی از شهروندان تاجیکستان در روسیه ناپدید و دیرتر در دوشنبه یافت شدند، عبدالله شمس‌الدین هم شاید در یکی از بازداشت‌های کشور آگاه شد از اون درکتیم. ما نامه او را روز 28 فوریه دیدیم. در آن گفته شده است که عبدالله شمس‌الدین از بیماری دق نفس آسما رنج می‌کشید و نزدیکانش از وضع و شرایط نگهداری او در تشویش هستند. راستی گپ دقیق نیست مقامات تاجیکستان آن را دسترس کردن یا نه. ما چند مرتبه خواستیم از آنها شرح همین مسئله را پرسیم، دسترس نبودند. ولی در ماه فوریه دادستانی کل و وزیر کارهای داخلی تاجیکستان گفتند که درباره در کجا بودن عبدالله شمس‌الدین یگان معلومات ندارند. در عین زمان پدرش نیز از سازمان‌های بین‌المللی خواسته است برای یافتن او کمک کنند. این است. بله، نزدیکانش نمیگویند که تا این مدت عملاً برای یافتن او چیکار کردند؟ ببینید، پس از اخراج عبدالله شمس‌الدین همکارانش و نمایندگان سازمان‌های حامی حقوق و نمایندگان بعضی از سازمان‌های مخالفین تاجیک در آلمان اعتراض و گردهمایی کرده بودند، ولی از طرف مقامات این کشور اروپایی پاسخی دریافت نکردند. آنها تشویش دارند که عبدالله شمس‌الدین به سبب پیروی از حزبی در کشور ممنوع نهضت اسلامی و هم قضیه پدرش شمس‌الدین سعیدوف که در تاجیکستان غایبانه به زندان محکوم شده بود، شکنجه و زندانی خواهد شد. بنابراین می‌خواهند آلمان او را پس برگرداند. عبدالله شمس‌الدین 32 ساله است، صاحب 2 فرزند و از سال 2009 به این طرف در آلمان میزیست. درباره طرز اخراجش گفتگوزار زیاد است. پیوندانش میگویند قضیه او به نوشتن معلومات‌های خطا هنگامی در آمدن به قلمرو آلمان و گرفتن پناهندگی ربط داشته است. اما یک نماینده سفارت تاجیکستان در برلین در ماه ژانویه گفته بود که او قبلا به گمان زورآوری به یک زن بازداشت بود و به پرداخت جریمه موظف شده بود. نکته ای که بعضی از نزدیکانش رد نمیکنند، اما میگویند این حادثه 11 سال پیش است و حل شده بود. این است. تشکر میرزانبی. تفصیلات بیشتر درباره قضیه عبدالله شمس‌الدین در سامانه رادیویی آزادی نشر شده است. چند پیش مقامات تاجیکستان در یکی از سازمان‌های با نفوذ حقوقی در این کشور را بر روی کار افتادگان بستند. مرکز مستقل اید به حفظ حقوق انسان در دوشنبه بی پول از حقوق آدمان حمایت می‌کرد. نمایندگان سازمان در قضیه‌های پرسر و صدای دادگاهی شرکت کردند. بسته‌شوی این مرکز با نفوذ حقوقی در شرایطی که شکایت از ناعدالتی‌ها زیاد است، برخی از فعالان را نگران کرده است. گزارش برات یوسفی و علیشیر ظریفی در این باره است.
икром Сатторов, сокини шаҳри Душанбе, ин навбат натавонистааст аз кӯмакҳои ройгони ҳуқуқии маркази мустақил оид ба ҳифзи ҳуқуқи инсон бархурдор шавад. дар ин созмон барояш гуфтаанд ба иллати қатъи фаъолият дигар наметавонанд аз ҳуқуқи корафтодаҳо ҳимоят кунанд. мушкили мо ин буд ки хонаи моро баъд чӣ мекарданд? вайрон мекарданд. як ширкати сохтмон мекардагӣ. баъд уҷа баъзе нофаҳмиҳо байни мо шуд. баъд ба мо чӣ карданд? маслиҳат доданд ки ба ҳамино муроҷиат кунем. мо ҷамъ шудем якҷоя як ариза навиштем. муроҷиат кардем. хеле дастгирӣ хуб карданд моро. бисёр маслиҳатҳои хуби ҳуқуқӣ доданд. вохӯрданд ба ҳамун сардорои ҳамун ширкат. баъд дастгиришон хеле ба мо кӯмакам расонд. вале акнун чунин ниҳоде ки ба доди корафтодагон мерасид ва барои ин аз онҳо пул ҳам намегирифт аз байн меравад. чанде пеш вазорати адлияи тоҷикистон аз қатъи фаъолияти маркази мустақил оид ба ҳифзи ҳуқуқи инсон хабар дод. намояндаи вазорат гуфт ки дар кори марказ баъзе камбудиҳоро ошкор карданд ва бо ҳукми додгоҳи ноҳияи Исмоили Сомонӣ ин марказ баста шуд. غیر از این یک قطار دیگر خانشکنی‌ها در سمت مالیه و مهنت اشکار کرده شد و در مجموع وابسته به همه این خانشکنی‌ها مجبور شدیم به سود مراجعه کنیم. ҳуқуқшиносон ва фаъолони ҷомеаи шаҳрвандӣ баста шудани созмонҳои дифоъ аз ҳуқуқи инсонро воқеаи ташвишовар медонанд. умуман дар тоҷикистон шумораи адвокатҳо назар ба давлатҳои ҳамсоя кам аст ва баръакс бояд мақомотҳои давлатӣ дастгирӣ кунанд ки ташкилотҳои ҷамъиятӣ ки фаъолияти ройгон барои бо маслиҳатҳои машваратҳои ҳуқуқӣ таъмин кардани аҳолӣ фаъолият мебаранд зиёдтар шавад. маркази мустақили ҳифзи ҳуқуқи инсон аз гурӯҳи адвокатҳо иборат буд ки дар парвандаҳои пурсарусадо бепул аз айбдоршавандаҳо дифоъ мекард. моҳҳои ахир адвокатҳои он аз ҳуқуқи чанд журналисти тоҷик дар додгоҳ низ ҳимоят карда буданд. адвокатҳое ки тариқи ҳамин созмон ва дар мувофиқа бо лоиҳаю барномаҳою грантҳои ин созмон дар мурофиаҳо иштирок карданд, асосан ва дар аксарияти мутлақи ҳолатҳо аз ҳуқуқҳои журналистон ё дигар фаъолони алоҳидаи ҷомеаи шаҳрвандӣ ҳимоя карданд. бинобар ин бидуни шак ин гуна тасмимгириҳо дар заминаи таҳлили омилҳои хориҷӣ ба манфиати соҳибэҳтиромии тоҷикистон намешавад. намояндагони маркази мустақил оид ба ҳифзи ҳуқуқи инсон аз шарҳи сабабҳои бастани созмонашон худдорӣ карданд. ин созмон ки соли 2010 таъсис ёфта дар вазорати адлияи тоҷикистон расман сабти ном шуда буд, танҳо дар 2 соли ахир ба беш аз 400 нафар кӯмакҳои ҳуқуқии ройгон расонида дар аксари онҳо муваффақ будааст. барномаро идома медиҳем. президенти русия Владимир Путин қонунеро имзо кард ки ширкати русия дар аҳдномаи коҳиши аслиҳаи стратегӣ ё New Start-ро мутаваққиф мекунад. ҳуҷҷат рӯзи сешанбе нашр шуд. ин созиш ҳамчун қарордоди боздорандаи силоҳҳои ҳастаӣ маъруф аст ва як санади муҳим миёни Москву Вашингтон ба шумор меравад. ҳоло нигарониҳое вуҷуд дорад ки тасмими русия ба сабқати мусаллаҳшавии қудратҳои бузурги ҷаҳонӣ сабаб мешавад. шаҳлои Гулхоҷа тафсилот медиҳад. New Start ва ё созишномаи аслиҳаи стратегии ҳамла охирин созишномаи ҳастаии миёни Амрико ва Русия аст ки соли 2010 аз ҷониби Барак Обама, раиси ҷумҳури вақти Амрико ва Дмитрий Медведев ҳамдуи русаш имзо шуда буд. ҳафтаи равон Владимир Путин эълон кард ки иштироки Русия дар ин паймонро мутаваққиф намуда, онро дар шароите ки НАТО барои мубориза бо нирӯҳои Русия дар Украина кӯмак мерасонад, бемаънӣ хонд. Вай гуфт ки ба Русия амр додааст силоҳҳои ҳастаии заминии худро ба ҳолати омода бош гузорад ва ваъдаи сармоягузории бештар дод. мо ба истеҳсоли саноатии системаҳои кинжал ки дар ҳавопаймоҳо ҷой дода мешаванд ва ҳамчунон таъмини саросарии мушакҳои сиркон ки дар киштиҳо гузошта мешаванд шурӯъ мекунем. аммо таҳлилгарон мегӯянд ба эҳтимоли зиёд таъсири мутаваққиф шудани паймони ҳастаӣ аз ҷониби Москав сарин нахоҳад буд. моҳлати созиш be in ham ба поён мерасид. بنابر این انجام قرارداد ماهیت مناسبت‌های بین دو کشورها تغییر نمی‌دهد.
روسیه و ایالات متحده در یکجایگی بیش از 90% سلاح هسته‌ای جهان را در اختیار دارند. پیمان نیوستارت شماره کلاهک‌های جنگی هر دو جانب را تا 1550 عدد محدود می‌کند و به طرف‌ها امکان می‌دهد تأسیسات هسته‌ای یکدیگر را تفتیش کنند. اما این سنجش‌ها بر اثر پاندمی از 3 سال متوقف گشته تا حال اثر گرفته نشدند. این به منفعت هر دو دولت است، زیرا سبقت اسلحه هسته‌ای را محدود می‌کند. در نهایت ایالات متحده آمریکا اگر بخواهد می‌تواند از روسیه زیادتر خرج کند. این اقتصادیاتی بزرگتر است. احتمال روسیه می‌خواهد این را همچون وسیله بحث استفاده نموده به مأموریت بایدن بگوید که حمایت شما از اوکراین نرخی گران دارد. جو بایدن رئیس جمهوری آمریکا بازداشتن اشتراک در برنامه نیوستارت از جانب روسیه را اشتباهی جدی نامید. دبیر کل سازمان ملل متحد از مسکو خواست که به سازش برگردد. با وجود گرم شدن روابط پکین و مسکو، چین روز چهارشنبه همچنین از روسیه و آمریکا دعوت نمود که سازش هسته‌ای را رعایت کنند. شما اخباری آزادی رو تماشا دارید. نیمپیکره سیدعلی ولیزاده، شاعر معروف تاجیک رو که 3 سال باز دخترش در جستجوی آن بود، در استخوان یک پیکره‌ساز در کلوب پیدا کردند. نیمپیکره رو در حالت ناگوار با یک گوش و بینی شکسته از زادگاهش به اینجا آورده، دیگر در این چند سال کسی به سراغش نآمده است. قصه غیب زدن و به این حال آوردن پیکره شاعر رو در گزارش از همکار ما محمود جان رحمتزاده ببینید. از چنین نیمپیکره سیدعلی ولیزاده، شاعر معروف تاجیک، سال 2010 2 عدد ساخته بودند. یکی را برای کلوب، دیگری را برای زادگاهش خوالینگ. در روزهای جشن 100 سالگی شاعر، نیمپیکره ها را با تنتنه برافراشتند. در پرده برداری از آنها ادیبان منطقه و جمهوری جمع شده بودند. اما 13 سال بعد نیمپیکره شاعر از زادگاهش گم شد. در نشست خبری رئیس ناحیه سؤال کجا شدن نیمپیکره شاعر مطرح شد. رئیس ناحیه گفت وقتی او آمد پیکره در خوالینگ نبود. نیمپیکره سیدعلی ولیزاده درست من تا دوره من همین نیمپیکره دیدگی نبودم. برای سوالش بودم من رئیس شهر فرانزاده هنگام این پاسخ همنشین رئیس گفت که یادگاری به کلوب برده شده است. در حدود جامعه چرک خوالینگ اویدی سیدعلی ولیزاده مکتب رقم 1 به نام سیدعلی ولیزاده گذاشته شده و در واقعی که ادیبان شدگی بودند در بالای مقامات همونجا نیمپیکره که گذاشته شده بود سیدعلی ولیزاده و مجدداً گفته بودند یک مدت همون جوش بود همون چیز بود شهر کلوب که خیلی همون فرزنباش بود. بحث نیمپیکره شاعر از آنجا پیدا شد که دخترش از جستجوی آن خبر داده بود. خاصیت ولیزاده گفت که وقت دید نیمپیکره شاعر نگاه بین نمی شود، پیشنهاد کرد آن را به کلوب بیارند. سال 2019 نیمپیکره شکسته و آسیب دیده شاعر را به کلوب آورده اند و تا حال نیمپیکره در خانه پیکره ساز است. کسی هم تاکنون برای بردن آن از خوالینگ یا حکومت کلوب برای نصبش مراجعت نکرده اند. در حقیقت دیدیم نیمپیکره در حالتی ناخوب بود. چخیل بگیم خیلی زدگی خیلی یک گوشش نبود، یک پر قاش هم خیلی پریدگی بود، زدم بینیش کستگی بود، رسمش گرفتگی بود. من در تلفن تو نیمپیکره همان وقت ترمیم شده بود اما دیگر سایم نیافت. سیدعلی ولیزاده سال 1900 در دهه چقورک ناحیه خوالینگ ولایت وقتی کلوب زاده شده است. او شاعر، مرتب، سراینده، آهنگساز و حافظ خلقی بود. حالا در کلوب به نام او کوچه و باغ و تئاتر و آثارخانه گذاشته شده اند. اما فرزندانش میگویند به احترامی به نیمپیکره شاعر در زادگاهش آنها را سخت آشفته کرده است. محمود جان رحمتزاده، آزادی، کلوب. وزارت حالتهای فوق‌العاده قزاقستان گفت احتمال نامساعدی آب و هوا باعث به سقوط چرخبال می-8 در یک ولایت قزاقستان شده است. در آن صدمه 4 کس جان باخته، 2 کس مجروح شد. شما برنامه اخباری آزادی رو تماشا کردید. تشکر برای همراهی. خبرهای بیشتر در وبسایت و صفحه های ما در فیسبوک و اینستاگرام، توییتر و تلگرام و تیک تاک و نکلاسنیکی دست رسند. اگر خود شما هم شاهد خبر و حادثه یا منظره جالب شدید، می توانید از طریق واتساپ و تلگرام با ما تماس گیرید. تا برنامه بعدی، خدا نگهدار.